ሰላም ጤና ሀበለይ ድሓን ደው ኢልኩም ድሓን ድሓደርኩም ኣብ መላእ ዓለም ዘለኹም ሰማዕትና ሰላም ንኣኻትኩም ይኹን። እዙይ ማይክሮፎን ሚድያ እዩ። ንማይክሮፎን ሚድያ ሓድሽ ዝኾንኩም ከዓመ እንኳዕ ደህና መጻኹም እናበልና ሰብስክራይብ ዘይግበርኩም ሰብስክራይብ ግበሩ፣ ላይክን ሼርን እናገበርኩም ካልኦት ንክሰምዕዎ ግበሩ። ሰማዕተ ኣገዳሲ ዝኾነ ሓበሬታ ይናሕትናልኩም መፂና ነና ብጣዕሚ ዘሕጉስ ካብ ባዕሉ ካብቶም ነበርቲ ህዝብና ኣብ ራያ ኣላማጣ ዝነብሩ ዝተሓዝናዮ ብጣዕሚ ዘሕጉስ ዜና ሒዝናልኩም መፂና ኣለና። ካብ በዓልቶም ብልሳኖም ዝተዛረብዎ እዩ። ንሱ ኩሉ ንክሰምዖ ግን ፈታውም ፀላእም ንክሰምዖ ስለዝሕግዝ ላይክ ግበርዎ። ካብዚ ሃዚ ሰከንድ ጀሚርኩም ላይክ ግበርዎ። ምንም ዝኽፈሎ ነገር የለ፣ ግዜ ይውድእ። ላይክ ምግባር ዝመስል ቀሊል ግን ብጣዕሚ ጠቃሚ ነገር የለን እሞ ንሱ ምግባር ኣይትረስዑ እናበልኩ ሰማዕተይ ደጊሜ ደጋጊሜ ከዘኻኽረኩም ይደሊ። ምክንያቱም እቶም ፀላእትና እንትሰምዕዎ እንተለው ሕረር ድብን ከብሎም ከም ዝኽእል ስለንፈልጥ እቲ ህዝብና ከዓመ ዘሕጉስ ዜና ስለ ዝኾነ ክሕጎሰሉ ስለ ዝኽእል ንሱ ምግባር ኣይንረስዕ እናበልኩ ናብኡ ቐጥታ ንሕለፍ። ሰማዕተይ ባርከስቲ ዘሎ ኩነታት እንታይ እዩ? ትሕዚ ነበረ ሕቶ ንዞም ነበርቲ ናይ ራያ ኣላማጣ ከመይ እኒሆ? ራያ ኣላማጣ መን እዩ? ኣብ ራያ ኣላማጣ ዝኒሆ ናይ ኢትዮጵያ መከላከያ ሰራዊት ድዩ? ናይ ፌደራል ፖሊስ ድዩ? ናይ ትግራይ ምልሻታት ድዮም? ናይ ኣምሃራ ምልሻታት ድዮም? ናይ ትግራይ ሰራዊት ድዩ ቲዲኤፍ? ወይስ መን እዩ ኣብኡ ዘመሓድሮ ዘሎ? ሰላም ኸ ከመይ እኒሆ? እቲ ህዝቢ ኸ ከመይ ይቕበለሎ? እቶም ተመዛቢሎም ከይዶም ዝኒሄው ናብ ዓዲ ኣምሓራ ኸ ንምንታይ እዮም? ከመይ እዮም? ተገዲዶም ድዮም ከይዶም? እዚኦም ወዲ እዚኦምን ዝምልስ ሕቶ እዩ። ቐጥታ ናብኡ ክናሓልፍ ኢና። ምሳና ጽንሑ ሰማዕተይ እናበልኩ እቲ ሰራዊት ትግራይ ዝበሃል ናይ ናብ ኣላማጣ ዝኣተወ ሰራዊት ትግራይ የለን። እሳቶም ዝበልዎ ኣምሓርኛ ስለ ዝኾነ ኣነስምዐኩም ኢና፣ ግን እቱ ናብ ትግርኛ ተርጉሙ መጀመርያ ክዛረቡ ስለ ዝደለኹ እዩ። ናብ ኣላማጣ ዝኣተወ ሰራዊት ትግራይ ወይ ቲዲኤፍ ከምዘየለ ዘመሓድሮ ዘሎ ሰላሙ ዝሕሉ ዘሎ ኩሉ ነገር ዳርጋ መመሓደርቲ ኮይኖም ዝነው ንግዚኡ መን እዮም? ናይ ኢትዮጵያ መከላከያ ሰራዊትን ፌደራል ፖሊስን እዮም። ካሊእ ማንም ዝተዓጠቐ ሰብ የለን። ሰላሙ ኸ ከመይ እኒሆ? ብጣዕሚ ሰላሙ ተመሓይሹ ተለዊጡ እዩ። ቅድሚ እዞም ወረርቲ ሓይልታት ናብ ዓዶም ቅድሚ ምክያዶም 12 ሰዓት እንትኸውን እንተሎ ገና ቀትሪ እናሃለወ እተው እዩ ዝበሃል ነይሩ። ናብ ገዛኹም ናብ ገዛና ተገዲድና ንኣቱ እዘን ባጃጅ ንሰርሕ ታክሲ ዝሰርሕ ኩሉ ነገር ዝገብር ሰብ ስራሕ ካጠጠቦ ቢልካ እቶ እዩ ዝበሃል ነይሩ። ፍርሒ ረዓዲ ጭንቂ እዩ ነይሩ። ሕዚ ግን ክሻዕ ዝደለናሉ ሰዓት ከምቲ ናይ ቀደም ዝነበረ ይምለሰሎ። ንሰርሕ ኣለና፣ ወፂና ንኣቶ ኣለና፣ ህዝቢ እውን ብሰላም ይነብረሉ። ንቱ ናይ ኣምሓራ ተወለድቲ ኮይኖም ኣብ ራያ ኣላማጣ ዝነበሩ ኸ ኸመ እዩ? ሓደሽቲ ዝመፁ ኸ ኸመ እዮም? ንዝብል ሕቶ ከዓመ እቶም ኣብ ራያ ኣላማጣ ሕዚ ብብዙሓት ናፍቲ ደቡብ ትግራይ ብምሉእ ሒዞምዎ ዝነበሩ ካብ ሰሜን ሸዋ ጀሚሩ ሙሉእ ወሎ ካብ ጎጃም ካብ ጎንደር ዝመፁ ብጣዕሚ ብዙሓት ሰፈርቲ መፅኦም እዮም ነይሮም። ንዑ ተባሂሎም ልሙዕ መሬት እኒሄ ክትሕዙ ኢኹም፣ ናይ ተጋሩ ሃፍቲ እኒሄ፣ ንብረት እኒሄ፣ ገዛውቲ እኒሄ፣ ኩሉ ነገር ሓዲገምዎ ኸይዶም እዮም። ኣብኡ ኣትኹም ተቐሚጥኩም ደለኹምዎ ነገር ክትሰርሑ ትኽእሉ ኢኹም። መናእሰይ ብፍለያት ዝኾኑ ወታደራት ክኾኑ ዝኽእሉ ምልሻታት ኮይኖም ተዓጢቖም ክከላኸሉ ይኽእሉ እዮም ዝተብሃሉ ብጣዕሚ ተፀዊዖም ዝመፁ ነይሮም እዮም። ብጣዕሚ ብዙሕ ቁፅሪ ዘለዎም ንሳቶም እዮም ዝብሉ ዘለው። ውሑድ ቁፅሪ ዘለዎም ግን ተዋሊዶም ተኻቢዶም ጎረባብቲ ኮይንና ብሓደ ነቢርና ደቆም ኣዕቢና ደቅና ኣዕብዮም ኣብ ክርስትና ኣብ መርዓ ኣብ ኩሉ ቀብሪ ብሓደ ኮይንና ከም ጎረባብቲ እዚኦም ሓሬት እያ እዚኦም ትግሮዋ እዩ ዘይተተባሃለ ተማራዓዩ ኩሉ ኮይኑ ዝነበሩ ጎረባብትና ከዓመ ኣለው። ሕዚ ቶም ፈሪሖም እንተይኮነስ ኮነ ኢሎም ንቶም ዘመሓድሩ ዝነበሩ ስልጣንኩም ውረዱ፣ ካብ ስልጣንኩም ልቐቁ፣ እዚ ስምምዕ ፕሪቶሪያ ዘገድድ ስለ ዝኾነ ካብ ስልጣንኩም ንስኻትኩም ክትወርዱ ኣለኩም። ኣንቱም ተዓጢቕኩም ዝነበርኩም ዝነኹም ከዓ ዕጥቁኹም ፍትሑ። ብድሕሪኡ ተመዛበልቲ ካብ ትግራይ ክመፁ እዮም ምስ ተብሃሉ ስልጣንና ክንለቀቀ እንድሕር ኮይንና ንዑና እዚኦም ከጥፍኡኹም እዮም፣ ንሕና እውን ብረትና እውን እንድሕር ኣራጊፍና መንዳእ ክሕልወኩም ኮይኑ ኢሎም ነቲ ህዝቢ ዳርጋ ምግዳድ እዮም ወሲዶምዎ። ናብ ቆቦ፣ ናብ ወልድያ፣ ናብ ሰቆጣ ወሲዶምዎም ዝኒሄው ዳርጋ ገዲዶም እዮም። ኣጥፈአኩም፣ በልዐኩም፣
بزح قفع بزح هو إيو حزبنا بزح نبرتنا هذا ريفنا أي ناس اللي زبل زلنا أي تجري منجستي أي تجري سراويت اندحر مسيو نقول لهم كعسركم كشفشفكم إيو سلازولهم فريحهم كيدهم نيرهم هذا جين يقول له بتعم زح جوسي سمعتي هذا جين إتهم موزي زنورو زنورو ناي سقوطة ناي مالت ناي علامة نبرت زنورو ناي كبو مالت ناي ويا كرم نبرت زنورو ناي كالت كبابتات نبرت زنورو ناي محارات ولت زخونة جن هذه من لسي أم زلو نحن أون كم لسي إن عند اليوم يمزل زلو زم نفرتي كم لسو نعم ربتهم كم لسو بسلام كوينم كنورو خمتنا إيك أدمنا نقول لنا تأكلي يا عريا لما تا أنتم عبدي أنا نفرت زنورو كلهم كم لسي يوم دليوم جرو عبتن أيام من مزود دلو نجار إلنا عجبن بدل نزو صح زنورو إذا محدش تزمسو زهريفهم زي بلهم من نجار ترح إدم حاصر قمت حاجة تخدينا مسيم سب هوتيل سب مجبيت ناي تجاروز نبرة بملو زريفة كم زر اللي تقحطون كل نجارون حد جو خيدس لازم نبرة تتجرعي نساتهم ينا كي موس ندل نبر نتو موز زنور زنور غروا بتنا خموس ان اندلي سلازي ناي ايتيبيا مكلاكا يا سراويت ناي فيدرال بوليس ناي تگراي منگستم ون تمازابل تخابت ان كاب دوبو تگراي نا تمازابل لم زنور ناي تگراي تولدتون كملو سلوم هصبقو سلام يزنيو انتم كاب محران كاب نا عدم حاره خيدكم زنخم نيفرتي دوبو تگراي زنوركم كعام خلهم تملوسو خبلين اندليو جن حدا شجر زني هزول وزلو مشات مشات انتخون انتلو توانا قدنا وانا وانا قدنا زخنة بفدرال بوليسن بمكلا خياني حلولو اتو وشتا اتي خاقن عمان در اب سفر اتتاتو تلخا نتو من ايام حارة تولد تزخنو يرأوكم من قدي بدن بجيركم سمعوا وازيا نتو من ايام خمت قدم زرف زنبرة زورر زنبرة ناي تقارو نبرتيو هزخ نتو من ايام حارة تولد تي زي نبرو مو نبرتهم قديفهم حادي مم زني هو من كي ورم الله اتهم كام حرز مو سرعت قوات كوينهم اب رايا لما تاش جرز فترة زنور ايام نساتهم تاي جور الله نايتهم حرا نايتهم زمادهم نبرت كيدوس وخطف اخوهم يوم يوم نا اتهم بايرن نساتهم جنت مليسهم ليت ليتي الناس رقوا الناس رفوا يحضر الله بزح نبرت بزح عنوت وين يبصح الله يوس زوسل وسيدم زعنو وين يعنو والله كأخه تجارو سرقهم وتجارو فريسهم وين مبالي يخل تسلس دقم إن هو توهيلو كم يسرح الله النأزي عند عباي عباي تتحاسب النازلة مكلا كي سراويتن فيدرال بوليسن كحاسب النازلة ونايت غراي منجستي نزي كتحاسس ومزقبو حلوة نقول كبر أيو نايتهم محارة نبرت نحن خزر فين دليون مهنياتهم دحارة نعمان خلاخو خو أيام تجار يوم كم زجرم زريفهم ونبرت نايلم كزارة ويوم سبق يكون نيو زم زرف زلو سرق زلو ما نم ميخون تجرواي ميخون أم حراي ميخون زسرق زلو نساتهم كسرو بحق عام خبر انتحرت فيدرال بوليس مكلاكيا يخبر إن أيزول تخوينهم كعامة ملشات هذا نايت جراي مزيوم سلام كخبر اللو موزي سلام كحلو اللوم مخنياتهم كسرق عند للناي ما نم نبرت مسرق تطوك ولا اللو جن بتعمي تمحيش ليتك أترين يخوين زنيها هذي تزنورو ساتهم مزمور ارتد تسفح فاتزن حيل تاتو ان هاللون نهاي لورا زمار حوو خانتي باخوينم زمار حوو زنورو رايال لامتان هزين سي ليتن كترنيو سألماتن برهانيو بحاد خنبورو زي كال نگاري نيرو هزين بتعام بتعام سبو يزنيو سبون ولا تمنا يام حارات ولتون اوفي يمي لمنو عم عرفتي اموسي دم وزنو نحنا بسلام كنا برينا ندلي قروا بتقومينا حادا عدينا تولدنا دا أم حارة يخون بر من نجار زفالي علينا نجار يلن الناولو كاب سقوطا كاب كروم كاب مالت كاب كوبو كاب ولديا خيدم زلو يمسو خم زلو ايو تزارب زلو دي بتعمز حقوس يسمعتي بتعمز حقوس ايو تو ملو انتربي جن افتا مايكروفون ميديا خلتة حداش خفتنا يا شانال بمحارين ياسل زخون أم حارين يعني تقولو بمحارين عدالي نازل التفنا يلنا خيدكم رأيوه مايكروفون ميديا تو إلو تبل سبسكرايبون زي غوركم سبسكرايب غبرو نسو نتو فتاون سألاءن ناي مولو إتيبيا هزبين خصوم عونم انتي بمحارين ني تحلالو فلو خوخوون نمنتاي نحس سنساتنا هزي اندهر تفاقات تساريحون نسنساتنا تراح يكون نانكن فلطة دلنا نتو ناي مولو نا إتيبيا هزبوون نساتهم نمولو نا إتيبيا أمحارين ياسل زفلت بو إزارو ولو يؤمن اللو نحنا قلنا كنستن ساتنا مجلس أنت وصي من قست تجري بتجرينيا صبغ نجار أنت وصي بتجرينيا أنت خون أنت لو صبغ أي خونين أم حارة أنت بدي لكو أب نناي تجري هذا من جار أنت أي تومو أم حارة بدل ندحرو بصحو نتوم حارة
زي عجبن بدل انت وصح لهم الكا بتم حارين يا بتزرد ام قنقا مزراب يزهيش انهم انهم من مقبر يوت مايكروفون ميديا تو دالي زلو لايف كعمل شخاتكم مسيخهم ان ادولكم تزرربوا له تقوم انت اللي تتحالف له ما رخت اللي تتحالف له صرف زي بقول له بخبري بي ناي تقراوينت بهلي بالتفعل لي ام فتغيرنا هنشرح له انا ان حسب زلنا سمعتين نالكو او خيدكم رأي سمعوا ايخم جنب التعامز حقس حقس النجرينا سمعنا زلنا نالكو سمعتين بارك نهزو زي احلى نخشع زغزل زي نايم عرابة قرايف زغط سلكنا مسألكم هنا شعشعو قن سلام دحانو عالو دحانو درو.